دروت و درہبات ات منی یوٹیوب چینل ءِ مڑاداریں چاروک و گوشداروکاں، ہر کجا ات وشیانی منگیراں بات ات، جہان ءِ وشی شمئے بہرا باتاں۔ علی جمعہ زامرانی ءِ پرمہریں دروت و درہبات پہ شما سر باتاں۔ رند چہ دروت و درہبات ءَ من وتی نبشتہ کتگیں کتاب کہ ہنو شنگ نہ بوتہ، گاریں منزل ءِ یک تاکے شمارا وانان دیاں۔ سرحال انت زند ءِ چکاس۔ زندگی یک چکاسے، اے چکاس ءِ تہا بازیں بدلی یے کئیت، گرمی، سارتی، سکی و وشی، پدا وہد بدل بنت و وشی ءِ وہد کئیت و زند ءِ گرانیں وہد ءَ وشیانی تہا کاریت۔ من باز جہد کناں کہ وہد ءِ ہمراہی ءَ بکناں، بلے وہد منا ہمراہ نہ کنت۔ بہت و قسمت و طالع ءِ لکیراں وتی دست دل ءَ چاراں، بلے گندگ نہ بنت، چیا کہ زانت ءِ چمگ ہشک انت و یک تہاری ءَ دیما مان شانتگ۔ من ہرچ پیم سسا و ہیال کناں، بلے زندگی ءِ مجگ ءَ درگیتک نہ کناں۔ برے برے وتی جند ءَ شوہاز کناں، برے برے بہت و طالع و قسمت ءِ پداں گران کناں، بلے من ہچ نہ گنداں۔ و یک گئیبی گالوارے گوشاں کئیت کہ وہد ءَ ترا یلہ کتگ۔ زانت شاہگان نہ انت، بہت و طالع ءِ مرگ ءَ بال کتگ و بر کہیر ءِ سرا نشتگ و سیلا انت۔ تو جہد بکن، بلکہ زندگی ءِ وشی تئی بہرا کاینت۔ ہمے ہاترا اوست ءِ دروازگ ءِ دپا نشتگ و پانگ پاناں کہ زندگی ءِ وشیاں بگنداں و بہت و طالع ءِ مرگ ءَ رامگ بکناں۔ بلے بژن کہ من وت گاراں، من وت گاراں۔ گاریں مردم وتی گاریں منزل ءَ شوہاز کت کدی نہ کنت۔ سلامت بات ات۔ تاں دیم ءِ دیوان ءَ اللہ ءِ میار باہوٹ ات۔ گوشدارگ ءَ رند منی چینل ءَ سبسکرائب بکن ات و وتی دوستی ءِ لنکک ءَ سہریں بٹن ءِ سرا بجن ات۔ سلامت بات ات۔